کراچی ءَ سی پیک ءِ 10 سال سرجم بوہگ ءِ سرا ویژنری گروپ ءُ وش نیوز ءِ کاؤنٹر پارٹنر چائنا ءِ نیمگا چہ یک مراگشے برجم دارگ بوتا۔ اے مراگش ءَ بی are آئی ءُ بلوچستان ءِ درگت ءَ یک ڈاکیومنٹری ءِ ٹریلر ریلیز کنگ بوتا، ہما کہ پنچ ایپیسوڈ ءِ سرا مشتمل ایں۔ اے ڈاکیومنٹری اولی رند ءَ بلوچی زبان ءَ صوبہ بلوچستان ءِ واستہ بلوچستان ءِ ثقافت، بلوچستان ءِ تاریخ، بلوچستان ءِ قدرتی وسائل ءُ بلوچستان ءِ مسائل ہوار بازیں دگہ پہلو ءِ سرا نشر کنگ بیت۔ میں تو آئین رائٹس تو میں آئین بھی اجازت دنتے۔ پہلا اشاں مزد جو ہستیں، آ صوبہ مہلوک ءَ رسگ لوٹی۔ ہمے مردماناں ما کارمرز بکنیں، استعمال بکنیں، ایشاناں ٹیکنیکل سپورٹ بدییں، ایشاناں ایجوکیشن بدییں، اور اے مردم جو ہستا چونکہ مقامی ہیں، اے مئی صنعت توکا، مئی انڈسٹری توکا زیادہ مددگار ہیں۔ جو ویژن انہوں نے بتایا اور میں سمجھتا ہوں کہ یہ ملکی گورنمنٹل طور پہ ہونا چاہیے تھا، لیکن ماشاءاللہ ایک پرائیویٹ انیشیٹو ہے جو بڑا انفارمیٹو ہے۔ وہ میرا خیال ہے یہ جب پوری ایپیسوڈ ہوں گی تو لوگوں کو بہت زیادہ نالج ملے گا کہ یہ ڈاکومنٹری بنائی ہے اور آن their own بنائی ہے، without any input from anybody۔ اور اس وقت جو اسکریننگ ہے سی پیک کی، میرا خیال ہے ہم رائٹلی کہتے ہیں کہ it's a door for opportunity and door for prosperity اور گیم چینجر، میرا خیال ہے it's rightly portrayed in this documentary۔ اور جو اس کے کنیکشنز بتائے ہیں، from the beginning to the recent one, this is so amazing. I really congratulate to Wash TV for a great initiative. اور میرا خیال ہے یہ بہت ضروری ہے کہ جو کام ہم کر رہے ہیں انہیں ماسز کے ساتھ شیئر کیا جائے اور لوگوں کو بتایا جائے کہ how important this CPEC is and how beautiful is Gwadar with rich in resources and not just resources, beautiful resources and the business hub also, and it's create connectivity around the globe. زانگ بہ بی کہ اے مراگش ویژنری گروپ، گوادر جم خانہ ءُ وش نیوز ءِ نیمگا چہ اسپانسر کنگ بوتا۔ مروچی سی پیک ءِ 10 سال کمپلیٹ بیگ ءِ ما سیلیبریشن کنگان اور ایشی ءِ سرا وش نیوز ءَ کہ استند یک ڈاکیومنٹری ءَ پریزنٹ کرتا، آئی مرچی ٹریلر لانچ استت۔ ٹریلر ءَ چی ماشاءاللہ ظاہر انت کہ باز زبردست انت ڈاکیومنٹری ءَ اور ما درو کہ استن انتظار ءِ توکان انشاءاللہ جلد ڈاکیومنٹری وش نیوز ءِ سرا رواں بیت تو ما چارن ایں۔ اور اے باز خوشی ءِ موقع انت کہ پاکستان اور چائنا اے سکسیس ءَ ہوار سیلیبریٹ کنگ ءَ انت، منا باز خوشی انت۔ اے مراگش ءِ ہاسیں مہمان چائنا ءِ قونصل جنرل جناب ینگ یوڈونگ بوتا، جبکہ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ، وش نیوز ءِ سی ای او اویس اقبال بلوچ ہوار بلوچستان ءِ ماہر اقتصادی امور سردار شوکت پوپلزئی ءُ دگہ بازیں پڑا چہ سیادی داروکیں مردم ہم ہوار بوتگاں۔ مراگش ءِ گڈ سرا ہاسیں مہمان قونصل جنرل ہوار دگہ مہماناں بلوچی دزمال پیش کنگ بوتا۔ وش نیوز واحد بلوچی چینل اے کہ بلوچستان ءِ مہلوک ءِ توار اے۔ نوں ایشی ءِ ہوار اولی رند ءَ صوبہ بلوچستان ءِ واستہ بلوچی زبان ءَ یک ڈاکیومنٹری تیار کنگ بوتا۔ اے ڈاکیومنٹری ءِ تہا بلوچی زبان ءَ مہلوک ءَ سی پیک ءِ درگت ءَ سرپدی دئیگ بی۔ اے ڈاکیومنٹری ءِ واستہ مہلوک باز بے صبری ءَ چہ انتظار کنگ ءَ انت، جو کہ زوت ءَ ریلیز کنگ بی۔ کیمرہ مین زبیر میمن ءِ ہمراہی ءَ سعدیہ بلوچ، وش نیوز، کراچی۔